استاد دير ڪلين ٿو باهه ڏيس نه يار جلدي پچن نه جلدي ڪر. ابا سمبوسا تازن. تازا ٿئي ها تول تي ڪال. توکان سمبوسا پڇم هٿ ڇو ساڙي چنڊا تازا آهن ته ٻڌاء نه. هي تازا ته آهن تون ننڊ ۾ آهين ڇا صبح جو ٽيم تازا نه هوندا باقي تازا نه هوندا ته ٻيا چپ ٻوٿار متبر ٿيندو ويندو آني. هاڻي گهڻا کپن ٻڌاء نه. مان کي سئو سمبوسو کپندا مان پئسا کڻي اچان. پئسا ڪونهي کڻي. ڪونه کڻي آيو. باقي نڪلي پوء کلائو. پوء مرضي آ نه ڏي ڇ تون پنهنجو ڏي هٿ لا معتبر گهٽ. هل وڃ کڻي آ وڃ. وڃ وڃ. مٿي جا چول صبح سان آيو آ. جلدي ڪر استاد جلدي ڪر. ادا سمبوسو ڪيئن ڏين ٿو؟ توکي گهڻا کپندا آهن؟ هڪڙو کپندو آ. ٻڏي مال هڪڙي لاء پڇين ته 20 روپيه جو آ. 20 روپيه جو سمبوسو. جلدي اچ نه ڌول پئي. هي وٺ سائين 20 روپيا. هي ڏي ڇڏيو ڪاٽي هڪڙو سموسو ٻڏي نه ملندو. فري ۾ ڏيو. هي ڏي. هل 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 ويلا هل. استاد باهه ڀلا ڇا ڍري ٿي وئي ته ڇا مسئلو؟ سموسو گهڻي جو ڏيندو ڇو؟ سموسو چئين 20 روپيا آهي تان گهڻا کپن؟ مان کي 100 سموسو کپندو آ هاڻي ۽ گرم هجي. يار ڇائو ڪونهي باقي 50 ٿي ويندو 50 توکي ملندو باقي ڇائو ڪونه ٿيندو چئين. 50 ٿي ويندو؟ ها 50 ٿي ويندو چئين. هل 50 اهي پارسل ڪر. ٺيڪ آ سائين ڪو مسئلو ئي ڪونهي. هيڏي هيڏي سئو سمبوسو تيار ڪر اگر ڇا چئي پيو مان سڃو ۽ ٽرڙ آهن تون هن سمبوسو سئو ڏي هل. سئو سموسو؟ ها سئو سمبوسو. تون دير ڪئي مان جا ڇولا هل ڏئي ڇڏيا ٿي هن کي سموسا ڇڏ. ڇو ڏي ڇو مان وٺڻ آيو آهيان سمبوسو ڏي نه ڏئي ڪي ڇڏياس. بابا 20 روپيه جي حساب سان سڄي سموسا هن کي ڏئي ڇڏيا ٿي. 20 روپيه جي حساب سان؟ ها. هني معنيٰ 20 روپيه ۾ سمبوسو 20 روپيه ۾. مان هڪ سمبوسي جا 30 ڏيندم هل. 30 روپيا؟ ها بس. ٺيڪ آ ڇو ٿو ڪيس. بس ها ڇو کلي ٿو. مون ڏيندائون دال برابر پوء مان سان ضد ڪندي هاڻي تون. ها هوڏي وانگر نمونا ڇو. غريب ماڻهو ٿي ڪري مون سان ضد ڪندي مان 40 روپيا سموسي جا ڏنم. 40 روپيه ۾ چئي ٿي ويو سودو. 40؟ ها. پوپٽ سان ضد. 50 ۾ سمبوسو کنيو مان. 50 روپيه ۾؟ 50 روپيو؟ ها ها. تو جهڙا ماڻهو منهنجي گاڏي جا ٽائر ڌوئيندا آهن سهڻا 60 روپيه ڏنو مان سموسي جا. 60 روپيه ۾؟ نه نه هيڏي مان جهڙا ماڻهو گاڏي جا ٽائر ڌوئيندا آهن. ها ٻيڙا. پنهنجو ته منهن ڌوئي آ مان 70 روپيه ڏنو مان هل سائين. 70 روپيه؟ ها 70 هل. هل غريب تون هاڻي وڃ 70 روپيه. اڇا معنيٰ تو تي معنيٰ مان کي نه ٿو سڃاڻين تون. اڙي سڃاڻين ڇا تون بس 70 ڏنو مان. ها 70 روپيه ۾ سودو ٿي. ها 80 روپيه ۾ سموسو مان کنيو مانء. هل غريب تون ها 80 روپيه ۾ ٿي ويو سودو هل. هيڏي هيڏي رڪ رڪ گهڻو 80؟ ها 80 نه 80. 90. 90 ها 90 هڪڙو. مان چوان هيڏي اڄ هاڻي ٿي. بس سودو پڪو ٿي ويو. هي غريب اڄ رلي ويندو. ٻاهر لا. 100 روپيه ڏنو مان هڪ سموسي جو. 100 روپيو؟ ها. 100؟ ها. هلو خوش نصيب مان وٽ ايترا پئسا نه آهن نه ته مان توکي ٻڌايان. هل سنيا پئسا نه آهن جان ڇڏ. پئسا نه آهن. وري اسان سان ضد ڪندي رلي نه وڃي هل. منهن نيچي شڪي تي. غريب ماڻهو صبح صبح سان. پئسا ڏي پئسا جان ڇڏ. هي وٺ. الائي ڪاڏئون ڪاڏئون سنيا ايندا آهن وري اسان سان بحث ڪندا آهن. هي وٺ پورا پئسا کلي نڪلندا ئي ڪونهن. چريا ڀيڻا وري اسان سان آيو آ ضد ڪرڻ. تون چئي آئي جوان صفا ڪرڙو لڳين ٿو ها. ائين نه ها ياد ڪندو ڪنهن سان پالو پيو. واقعي سائين مهرباني. ٻيا استاد چل ڪل جان ڇڏائي والو ڪل. ڏٺ ها ائين کپي ته تون ڇا چئي پيو سمبوسو نه هلندو 20 روپيه ۾ سمبوسو لاهي ٿو ٻڏي نه ٿو مرين گهڻي ۾ وڪڻايو مان سمبوسو ها 100 روپيا سمبوسو 100 روپيو روز ڇا باقي ڇا مان خبر آهي نه اهو سنڌي آهي وڏو اڳي پر سنڌ ڪئي سامهون ٽرالي جي جو موٽر سائيڪل اچي ويو ٽرالي پوئتي ڪرائي اٿس موٽر سائيڪل پوئتي نه ڪرايو. مان سمجهي ويو آهيان هاڻي هڻان ٿو هاڻي گهڻا گهڻا ڪماياسي. هاڻي چئي ائين سمجهه ڊبل ٽرپل معنيٰ وڏو ڪم پچي. ها نه هل پاڻ هاڻي عيش ڪرون استاد اهي پڪوڙا ڪڍي تون وڪڻ.